يا سلام يا سلام، امانه صوت ربابه. ولا زانينا تشلا. الله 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 الله. يا شارق شارق مجلي يلي ذي وطاير علي. يا قهري قهرة. كيف يا عم علي كيف؟ الدنيا غرارة. اي والله اي والله. صار زماني صار. ها؟ صار زماني صار. لكن واحد لا يبقى لها الذكريات والحياة ما تسيرش. ما تسيرش، انت بالذاكرة بالدماغ ما تسيرش. لا يفسر حياته يعني سمعت لي. وين سار وين جاء وين راح وين سار وين سافر وين دعس وين جزع وين سار، لا خليش بقعه. لا هذا عمي علي يعني قد سافر لا اوروبا لا امريكا، قعد بامريكا حوالي 20 عام متواصل، وخاض شوارع نيويورك، منهاتن، كاليفورنيا، يعني ويش يعني تعلم كل حاجة هناك بفنياته وخبراته ونشاطه، حتى انه يعني كان يرسل المال لهانا يخلي اولاده يرعوا ويزرعوا، ما فلت ولا تفلت باي شيء. وشكرا والسلام عليكم ورحمة الله الاخوة المشاهدين.